الحمد لله الذي هدانا لدينه وما كنا لنهتدي لولا أن هدانا الله قامت له القامات وخرت له الجباه وتحركت بذكره الشفاه أحمده على جميل إحسانه وجزيل امتنانه كما ينبغي لجلال وجهه وتعظيم سلطانه والصلاة والسلام على سيد الأنبياء وخيرة خلقه ومصطفاه وعلى آله وأصحابه الذين نشروا سننه وأناروا معالم هديه وهداه. اما بعد، لجنۃ القراء کے 37ویں سالانہ مسابقہ کی تیسری مجلس میں تشریف لائے ہوئے گرامی منش حضرات سامعین اور نیٹ پر موجود کلام اللہ کے دل دادا معزز برادران اسلام، باری سبحانہ و تعالی اس پر رونق اجلاس میں ہماری حاضری اور اس کے مقدس کلام کے سننے کو اپنی ذات عالی سے سچے تعلق کا ذریعہ بنائیں۔ مکرمی سامعین، اب ہم پروگرام شروع کرنے جا رہے ہیں۔ اس کے لیے میں درجہ تخصص فی التجوید والقراءات کے ایک طالب علم مولوی ابوذر بھاگلپوری سلمہ کو دعوت دیتا ہوں کہ وہ آئیں اور بروایت حفص عن الامام عاصم الکوفی من طریق الہاشمی عن عبید بن الصباح من کتاب الشاطبیہ تینوں کیفیات قرات میں قرآن عظیم کی تلاوت کریں۔ فرع ثالث مساہم نمبر 2 مولوی ابوذر بھاگلپوری۔ جی شروع کیجیے۔ أنا أقرأ برواية حفص عن الإمام عاصم من طريق أبي الحسن الهاشمي عن أبي محمد عبيد بن الصباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثة بسم الله الرحمن الرحيم. إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة
وبست الجبال بسا فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثة فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم ثلة من الأولين وقليل من الآخرين على سرر موضونة متكئين عليها متقابلين يطوف عليهم ولدان مخلدون بأكواب وأباريق ما شاء الله. وكأس من معين لا يصدعون عنها ولا ينزفون
وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون لا يصدعون عنها ولا ينزفون وفاكهة مما يتخيرون ولحم طير مما يشتهون وحور عين كأمثال اللؤلؤ المكنون ما شاء الله ما شاء الله. جزاء بما كانوا يعملون لا يسمعون فيها لغوا ولا تأثيما إلا قيلا سلاما سلاما وأصحاب اليمين ما أصحاب اليمين سبحان الله سبحان الله. وأصحاب اليمين ما أصحاب اليمين في سدر مخضود وطلح منضود وظل ممدود وماء مسكوب وفاكهة كثيرة لا مقطوعة ولا ممنوعة
وفرش مرفوعة. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إنما أنا منذر وما من إله إلا الله الواحد القهار. رب السماوات والأرض وما بينهما العزيز الغفار. قل هو نبأ عظيم أنتم عنه معرضون. ما كان لي من علم بالملأ الأعلى إذ يختصمون. إن يوحى إلي إلا أنما أنا نذير مبين. إذ قال ربك للملائكة إني خالق بشرا من طين فإذا سويته ونفخت فيه من روحي فقعوا له ساجدين. فسجد الملائكة كلهم أجمعون إلا إبليس استكبر وكان من الكافرين. قال يا إبليس ما منعك أن تسجد لما خلقت بيدي أستكبرت أم كنت من العالين؟ قال أنا خير منه خلقتني من نار وخلقته من طين. قال فاخرج منها فإنك رجيم وإن عليك لعنتي إلى يوم الدين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. وأنيبوا إلى ربكم وأسلموا له من قبل أن يأتيكم العذاب ثم لا تنصرون. واتبعوا أحسن ما أنزل إليكم من ربكم من قبل أن يأتيكم العذاب بغتة وأنتم لا تشعرون. أن تقول نفس يا حسرة على ما فرطت في جنب الله وإن كنت لمن الساخرين.
أو تقول لو أن الله هداني لكنت من المتقين أو تقول حين ترى العذاب لو أن لي كرة فأكون من المحسنين صدق الله العظيم. قرأ بها الشاطبي على النفذ، وقرأ على ابن غلام الفرس، وقرأ على أبي داود سليمان بن نجاح، وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون، وقرأ على أبي الحسن الهاشمي، وقرأ على الأشناني، وقرأ على أبي محمد عبيد بن الصباح، وقرأ على حفص، وقرأ على عاصم الكوفي رحمه الله تعالى. ماشاء اللہ. یہ تھے مولوی ابو ذر بھاگلپوری سلمہ، موصوف جامعہ ڈابھیل ہی کے فاضل ہیں. درس نظامی سے فراغ کے بعد امسال جامعہ ہی کے درجہ تخصص فی التجوید والقراءت میں داخلہ لے کر پوری یکسوئی اور لگن سے تجوید و قراءت کی تعلیم لے رہے ہیں. اللہ تعالیٰ ان کی کوششوں کو قبول فرما کر انہیں فن تجوید و قراءت کا فرد کامل بنائیں. مکرمی سامعین، قراءت کی محفلوں پر کیا جانے والا یہ اعتراض کیا ایسی مجلسوں میں ہر قاری دوسرے سے بڑھ چڑھ کر عمدہ پڑھنے کی کوشش اور مظاہرہ کرتا ہے، اس لیے یہ ایک ریا ہے جو گناہ ہے، ثواب کا کام نہیں، بلکہ ریا کو حدیث میں شرک خفی فرمایا گیا ہے. اس لیے یہ مجلسیں ریاکاری یعنی شرک خفی کی مجلسیں ہوئیں. ان کو دین اور ثواب کے کام کی مجلس قرار دینا درست نہیں. اس اعتراض کا بھی شافی جواب مفتی جمیل احمد صاحب تھانوی نور اللہ مرقدہ نے دیا ہے کہ قاری کی تلاوت میں 4 احتمال ہیں. ان 4 طرح کی نیتوں میں سے صرف ایک ریا ہے. وہ یہ کہ اگر قاری اپنی تعریف و احترام کی خواہش سے ہی پڑھتا ہے تو یہ ریا ہے، گناہ ہے، خود اس کو ثواب نہیں ہوگا. باقی 3 قسم کی نیتیں کار ثواب ہیں. نیز قرآن کریم میں ہے کہ ان بعض الظن اثم، بعض گمان گناہ ہوتے ہیں. حدیث شریف میں ہے کہ ظن المؤمنین خیرا، مسلمانوں کے ساتھ اچھا گمان رکھا کرو. جیسا کہ یہ تفصیلات آپ آج کی صبح کی مجلس میں سن چکے. جواب کا باقی حصہ سماعت فرمائیں. مفتی جمیل احمد صاحب تھانوی رحمۃ اللہ علیہ فرماتے ہیں ہم لوگ عجمی ہیں. مفتی صاحب فرماتے ہیں کہ بخاری شریف میں حدیث ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ کو فرمایا تھا کہ تم کو حضرت داؤد علیہ السلام کا نغمہ عطا ہوا ہے. اس حدیث کے تحت فتح الباری شرح بخاری کے صفحہ 81 پر ابو یعلا کی حدیث ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم اور حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا حضرت ابو موسیٰ پر گزرے. وہ گھر میں قرآن شریف پڑھ رہے تھے. دونوں کھڑے سنتے رہے، پھر تشریف لے گئے. صبح حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے یہ واقعہ بتایا. انہوں نے عرض کیا کہ مجھے معلوم ہوتا تو آپ صلی اللہ علیہ وسلم کے لیے خوب بنا سنوار کر پڑھتا. اس جواب پر حضور کا سکوت فرمانا اس بات کی دلیل ہے کہ کسی مسلمان کا دل خوش کرنے کے لیے بنا سنوار کر پڑھنا ریا نہیں ہے، بلکہ یہ مسلمانوں کا دل خوش کرنے کے لیے بنا سنوار کر پڑھنا بھی کار ثواب ہے. ریا جب ہوتی ہے کہ صرف اپنی تعریف اور اپنے احترام و اقتدار کی نیت سے پڑھا جائے. حدیث شریف الاعمال بالنیات یعنی عمل نیتوں سے ہیں، یعنی مباحات اچھی نیت سے اچھے افعال بن جاتے ہیں اور بری نیت سے برے. اس عمل کو بھی نیت اچھا برا بنا سکتی ہے. اس لیے اگر نمود و نمائش اور خوش آوازی کا مظاہرہ مسلمانوں کے دل خوش کرنے کے لیے ہو تو وہ خود ثواب ہے، جیسا کہ حدیث بالا سے معلوم ہوا. اس کو ریا کہنا درست نہیں، جیسے کہ ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ کے پڑھنے کے قصد کو ریا نہیں کہہ سکتے. اور اگلے نمبر میں پیش کیا جائے گا کہ خوش آوازی سے پڑھنے کا حکم بھی ہے. اگر اس حکم کی تعمیل کی نیت ہوگی تو تعمیل حکم خود کار ثواب ہے.
जवाब के बाकी हिस्सा के लिए एक मुसाहिम की क़िराअत का इंतज़ार। मुअज़्ज़ज़ हाज़िरीन, अब इसके बाद प्रोग्राम की कार्रवाई को आगे बढ़ाते हुए दर्जे अरबी दौम के एक तालिब इल्म अज़ीज़म हुज़ैफ़ा भरूची सल्लमहु को पेश करता हूँ। वो आएँ और कलाम मुक़द्दस की आयात तिलावत करें। फ़र्ए सालिस, मुसाहिम नंबर 6, हुज़ैफ़ा भरूची। अभी हमारे जो मुसाहिम पढ़कर गए मौलवी अबूज़र भागलपुरी, उनके लिए हमज़ा सुरती और नासिर खुलवड़ी की जानिब से एक बेशकीमत कलम है। मुख्तलिफ अहबाब की तरफ से इत्र और 700 रुपये मौसूल हुए हैं। मौसूफ आकर अपना इनाम हासिल कर लें। फ़जज़ाहुमुल्लाहु अन्ना अहसनल जज़ा। इस मुसाबका की पहली मजलिस में एक मुसाहिम अब्दुल्ला कंथारिया सल्लमहु पढ़ कर गए हैं। उनके लिए उनके उस्ताद मोहतरम जनाब मौलाना मुफ्ती अब्दुल क़य्यूम साहब कड़ी मुद्दज़िल्लुहुल आली की तरफ से मबलग 200 रुपये मौसूल हुए हैं। वो भी आकर अपना इनाम हासिल करें। अल्लाह ताला मुफ्ती साहब को बहुत ही बेहतर जज़ा अता फ़रमाएँ। क़ारी सईद साहब, उनके बाजू में हमारे मुअज़्ज़ज़ मेहमान बैठे हैं। मौलाना इमरान साहब तशरीफ़ लाइए, स्टेज पर जगह खाली है, ऊपर आ जाइए, ऊपर तशरीफ़ ले आइए। जी शुरू कीजिए। बोलता नहीं भाई। इस साल ऐसा लगता है कि इनाम के सिलसिले में कहत है। अल्लाह ताला इस कहत को दूर फरमा दे। आमीन आमीन आमीन। जी शुरू कीजिए। أنا أقرأ برواية حفص عن عاصم الكوفي من طريق أبي الحسن الهاشمي عن أبي محمد عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قال إبراهيم لأبيه وقومه إنني براء مما تعبدون. إلا الذي فطرني فإنه سيهدين. وجعلها كلمة باقية في عقبه لعلهم يرجعون. بل متعت هؤلاء وآباءهم حتى جاءهم الحق ورسول مبين. माशाअल्लाह।
ولما جاءهم الحق قالوا هذا سحر وإنا به كافرون. ما شاء الله. وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم. أهم يقسمون رحمة ربك أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا. ورحمة ربك خير مما يجمعون. وقالوا لولا نزل هذا القرآن على رجل من القريتين عظيم. أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات
أهم يقسمون رحمة ربك نحن قسمنا بينهم معيشتهم في الحياة الدنيا ورفعنا بعضهم فوق بعض درجات. ورفعنا بعضهم فوق بعض درجات ليتخذ بعضهم بعضا سخريا. ورحمة ربك خير مما يجمعون. ولولا أن يكون الناس أمة واحدة لجعلنا لمن يكفر بالرحمن لبيوتهم سقفا من فضة ومعارج عليها ولبيوتهم أبوابا وسررا عليها يتكئون. ولبيوتهم أبوابا وسررا عليها يتكئون وزخرفا. وإن كل ذلك لما متاع الحياة الدنيا والآخرة عند ربك للمتقين. ومن
وإنهم ليصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون. अभी मुसाबका चल रहा है। وإنهم ليصدونهم عن السبيل ويحسبون أنهم مهتدون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبح لله ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. له ملك السماوات والأرض يحيي ويميت وهو على كل شيء قدير. هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. هو الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يعلم ما يلج في الأرض وما يخرج منها وما ينزل من السماء وما يعرج فيها وهو معكم أينما كنتم والله بما تعملون بصير. له ملك السماوات والأرض وإلى الله ترجع الأمور. يولج الليل في النهار ويولج النهار في الليل وهو عليم بذات الصدور. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم. ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم. كذلك يضرب الله للناس أمثالهم. فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها. ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض
والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم صدق الله العظيم. قرأ بي الشاطبي على النفسي، وقرأ على ابن غلام الفرس، وقرأ على أبي داود سليمان بن النجاح، وقرأ على الداني، قرأ الداني بآل الشيخ أبي الحسن طاهر بن غلبون، وقرأ على أبي الحسن الحشمي، وقرأ على الأشناني، وقرأ على أبي محمد عبيد بن صباح، وقرأ على حفص، وقرأ على عاصم الكوفي رحمه الله تعالى. ماشاء اللہ. یہ تھے عزیز حذیفہ بروچی سلمہ. لجنۃ القراء سے باضابطہ وابستہ ہونے کے بعد اپنی سابقہ کوششوں کو بڑھا دیں تو پچھلے سال کامیاب ہوئے، اور امسال محنت میں اور اضافہ کیا تو اس سال بھی پھر کامیابی سے ہمکنار ہوئے. الغرض ہمارے عزیز حذیفہ نے اپنے عمل سے یہ راز اپنے رفقا کو بتا دیا کہ کامیابی اسی کے قدم چومے گی جو پہم کوشش کرے گا. اللہ تعالیٰ انہیں اپنی کاوشوں میں مزید اضافے کی توفیق بخشے. مکرمی سامعین، مفتی صاحب قدس سرہ فرماتے ہیں کہ ہم لوگ عجمی ہیں. ہمارے ملک میں بہت سے حروف و الفاظ مسخ ہو کر غلط در غلط استعمال ہوتے ہیں. اب اس طرح سے قرآن مجید کے الفاظ کو پڑھنا سخت ترین گستاخی و بے ادبی ہے، اور لوگ اپنی نمازیں اور امام سب کی نمازیں برباد کر رہے ہیں. ضرورت ہے تمام مسلمانوں کو صحیح پڑھنے کی کہ جس سے قرآن مجید کی بے حرمتی نہ ہو اور نمازیں بھی درست ہو سکیں. عام ترغیب دی جائے. اب فرمائیے کہ عمدہ قاری صاحبان کو بلا کر ان سے سنوا کر ذوق و شوق پیدا کرنے کے سوا اور اس کی کیا تدبیر ہو سکتی ہے کہ بے عیب خدا کے بے عیب کلام کو بے عیب طریقہ سے پڑھنے کا شوق اور ایک والہانہ جذبہ عام مسلمانوں کے دلوں میں انگڑائیاں لینے لگے. ایسی مجلسیں اس ذوق و شوق کے لیے منعقد کرنا، خصوصاً اس زمانہ میں جبکہ غیر مسلم اثرات کے تسلط سے عام مسلمان اسلامی باتوں سے بے توجہی بلکہ بعض تو نفرت رکھنے لگے ہیں. غور کر کے فرمائیے کیا ضروری نہیں ہے، اور یہ کام کیا ثواب کا کام نہیں ہے؟ کیا اسلام و اسلامیات کی طرف مائل کرنے کا ذریعہ نہیں ہے؟ ایسی نیت کے ساتھ نمود و نمائش بھی کیا کار ثواب نہ ہوگی؟ ایک کالج کے طالب علم نے بتایا کہ ان کے ایک دہریہ لامذہب ماسٹر صاحب نے اس مجلس کا قرآن مجید سن کر بے ساختہ کہا کہ یہ سن کر مجھے تجدید ایمان نصیب ہو گئی. شاید اخباروں یا خبروں سے آپ تک یہ بات پہنچ چکی ہو کہ جب سے بڑے بڑے شہروں میں مجلس قراءت کا اہتمام ہونے لگا ہے، بہت سے اسکولوں، کالجوں، مدرسوں اور دفتروں میں اس کا اہتمام اور تصحیح قرآن مجید کا انتظام و تعلیم شروع ہو گئی. ان نتائج کے سامنے آنے پر اگر پہلے سے بھی نہ ہو، اب ایسی نیت ہو جائے تو اس کو ریا نہیں کہا جائے گا، بلکہ ایسے موقع پر اگر ریا ہو بھی تو وہ جرم نہ ہوگی. جیسے ترغیب کے لیے دکھلا کر صدقہ کرنا ریا نہیں رہتا، البتہ افضل ہو جاتا ہے. سامعین کرام، اب اس کے بعد میں درجہ عربی سوم کے ایک طالب علم عزیزم عبد المتین میرجوی سلمہ کو پیش کرتا ہوں کہ وہ آئیں اور قرآن حکیم کی تلاوت کریں. فرع ثالث مساہم نمبر 9 عبد المتین میرجوی. اس سے پہلے جو مساہم پڑھ کر گئے حذیفہ بروچی، ان کے لیے حمزہ و ناصر کی طرف سے قلم ہے. مولوی قاری تنویر کی جانب سے 300 روپے نقد، مختلف عطر ایک پیکٹ اور متفرق رقم، کل مجموعی رقم 800 روپے ہوئی ہے. اللہ تعالیٰ تمام دینے والوں کی عزت و آبرو میں، جان و مال میں خوب برکت عطا فرمائیں. آ کر اپنا انعام حاصل کریں. ہماری اس مجلس میں 6 مساہمین ہیں. ہمارے معزز مہمان سعید بھائی حیدرآبادی کی طرف سے مجموعی 500 روپے موصول ہوئے ہیں. فجزاہ اللہ عنا احسن الجزا. جی شروع کیجیے.
أنا أقرأ برواية حفص عن عاصم الكوفي من طريق أبي الحسن الهاشمي عن أبي محمد عبيد بن صباح من كتاب الشاطبية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأوحي إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن فلا تبتئس بما كانوا يفعلون واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها
وما آمن معه إلا قليل حتى إذا جاء أمرنا وفارت النور قل نحمل فيها من كل زوجين اثنين ما شاء الله. قل أحمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين ولا تكن مع الكافرين قال سآوي إلى جبل
أمر الله إلا من رحم. ما شاء الله ما شاء الله. وحال بينهما الموج فكان من المغرقين. وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيض الماء وقضي الأمر واستوت على الجود. وقيل بعدا للقوم الظالمين. ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين. قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ما شاء الله बहुत अच्छा माशाअल्लाह. بسم الله الرحمن الرحيم.
والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أقم الصلاة لدلوك الشمس إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا ومن الليل فتهجد به نافلة لك عسى أن يبعثك ربك مقاما محمودا وقل رب أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. ولما رأى المؤمنون الأحزاب قالوا هذا ما وعدنا الله ورسوله وصدق الله ورسوله وما زادهم إلا إيمانا وتسليما. من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا. ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم إن الله كان غفورا رحيما. صدق الله العظيم. قرأ بها الشاطبي على النفزي، وقرأ على ابن غلام الفرس، وقرأ على أبي داود سليمان بن النجاح، وقرأ على الداني. قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون، وقرأ على أبي الحسن الحاشمي، وقرأ على الأشناني، وقرأ على محمد عبيد بن صباح، وقرأ على حفص، وقرأ على عاصم الكوفي رحمهم الله تعالى. माशाअल्लाह भाई, बहुत अच्छा पढ़ा माशाअल्लाह। मुअज़्ज़ज़ हाज़िरीन, ये थे अज़ीज़ अब्दुल मतीन मीरजवी, जो दर्जे अरबी सौम के तालिब इल्म हैं और अपनी तरतील की कैफियत में शेख अब्दुल बासित मोहम्मद अब्दुल समद रहमतुल्लाह अलैह की पुरकशिश लहजों में पूरी मतानत और वक़ार से अपनी तिलावत से हमें महजूज़ कर रहे थे। अल्लाह तबारक व तआला उनके लहजों में और जमाव पैदा करें और कुतुब फ़न का समझना और ज़ब्त करना उनके लिए बेइंतहा आसान फरमाएँ।